أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله على آلائه ونعمائه، والصلاة والسلام على سيد رسله وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ثم يقف راكبا رافعا يديه بسطا يحمد الله ويثني عليه ويصلي على نبيه صلى الله عليه وسلم ويسأل حوائجه. بىز ئۆتكەنكى دەرستە مىنادىن ئەرپاتقا يۈرۈپ كەتكەن. ئەرپات ھەجنىڭكى ئەڭ مۇھىم، ئەگەر ئەرپاتتا تۇرمىسا ھەج بولمايدىغان دەرىجىدە مۇھىم بىر رۇكنى. الحج عرفة دېگەن ھەدىس بويىچە. ئەنە مۇشۇ ئەرپاتتا تۇرۇپ، شۇنداق جىق ئادەم توپلانغان، يەنى ئاخىرەتتىكى مەھشەرگاھنىڭ بىر كىچىكلىتىلگەن نۇسخىسى دېسەك، شۇنداق بىر ئورۇندا دۇئا قىلىشتىن بۇرۇن، شۇ يەرگە بېرىشتىن بۇرۇن، چوقۇم بەندىلەرنىڭ ھەقلىرى بولۇپ قالسا قايتۇرۇش لازىم. ھەجگە مېڭىشتىن بۇرۇن باشقىلاردىن ئېلىۋالغان نەرسە-كېرەكلەر يا زېمىندىن بىرەر غېرىچ يەرنى ئىگىلىۋالغان بولسا ياكى باشقىلارنى قويۇۋەتكەن بولسا ياكى ھەققىنى بەرمەي تۇرۇۋالغان بولسا، چوقۇم شۇنى رازى قىلىپ، ھەققىنى قايتۇرۇۋېتىپ، ئاندىن بېرىش لازىم. بولمىسا بۇ ئەرپاتقا بېرىپ ھەج قىلسىمۇ، ئۇ بەندىلەرنىڭ ھەققى يەنىلا قېلىپ قالىدۇ. بىر ھەدىستە، رب أشعث أغبر يمد يديه إلى السماء يا رب يا رب وأنى يستجاب له ومطعمه حرام ومأكله حرام وغذي بالحرام دېگەن. ناۋادا شۇ باشقىلارنىڭ ھەققىنى يېۋېلىش، ئەرپات بولسىمۇ قولىنى كۆتۈرۈپ، ۋاي يا رەب دەپ دۇئا قىلسا، دۇئاسىنىڭ ئىجابەت بولۇشىغا توسقۇنلۇق قىلىدىغان، مانى بولىدىغان نەرسە. قەرز، ئۇ ھەققىنى يەۋالغانلىق قەرز ئۇنى تىنىۋالمىغاندىكەن، ئىگىسى رۇخسەت قىلسا، قەرزنىڭ ۋاقتى كەلدى مەسىلەن. ھەجگە ماڭماقچى، قەرزنى بېرىدىغان ۋاقىت كەلگەن بولسا، قەرز ئىگىسى رۇخسەت سورايدۇ. مەن ھەجگە بېرىپ كېلىۋالسام بولامدۇ، قەرزلىرىم كېرەك بېرەي دېسە، ماقۇل دېسە، بار. بولمىسا قەرزىڭنى بەرسىلە دېسە، قەرزنى بېرىۋېتىپ، ئاندىن مېڭىش لازىم. چۈنكى مطل الغني ظلم. قولدا پۇل بار تۇرۇپ بەرمىسە، بۇ بەندىگە زۇلۇم قىلغان بولىدۇ. بۇ بەك مۇھىم ئىش ماۋۇ. كۆپىنچە ئادەملەر ھارام يەپ، باشقىلارنى قاقتى-سوقتى قىلىپ، گەرچە ھەجگە بېرىپ، ئەرپات تۇرۇۋېتىپ كەلسەم، سۈيۈلۈپ كېتىدىغاندەك مۇنداق ئويلايدۇ. ئەرپاتقا بارغان چاغدا ئۇلاققا مىنىپ، قولىنى كۆتۈرۈپ، بەسطا دېگەن ئېچىپ تۇرۇپ كۆتۈرۈپ، بىز ئۇيغۇردا دۇئا قىلىمىزغۇ. ئاللا تائالاغا ھەمدۇ سانا ئېيتىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت سالام يوللىغاندىن كېيىن ئۆزىنىڭ تىلەكلىرىنى تىلەيدۇ، يەنى دۇئا قىلىدۇ. والأفضل أن يتوجه عقب صلاة العصر مع الإمام فيقف بالموقف. ئەڭ ئەۋزىلى، ئەگەر شارائىت بولاپ قالسا، مەسجىدۇ نەمىرە دېگەن ئاشۇ مەسچىتكە پېشىن ۋاقتىدا ئۇنىڭدىن بۇرۇنراق كەلگەن بولسا، ئەشە ساقلاپ تۇرۇپ، پېشىننى ئىمام بىلەن بىللە ئوقۇپ، ئەسىرنىمۇ بىللە ئوقۇيدۇ. پېشىن ۋاقتىدا ئەسىرنى ئوقۇۋېتىپ بولاپ، دەرھال ئەرپاتتا تۇرىدىغان مەيدانغا بېرىپ تۇرىدۇ، مەۋقىفكە. بىز دېدۇق، مەسجىدۇ نەمىرە بۇ بىر قىسمى مەۋقىفكە تەۋە ئەمەس، ئەرپاتقا تەۋە ئەمەس. شۇڭا ئۇقماي، ئىمام خۇتبە سۆزلىگەن يەردە مىنبەرنىڭ ئالدىدا ئولتۇراپ كەچىكىپ قالسا، ئۇ ئەرپاتتا تۇرمىغان بولىدۇ، ھاجى بولمايدۇ. شۇڭا بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. فيستقبل القبلة قريبا من جبل الرحمة. ئەرپاتقا بارغان چاغدا نەگە بېرىپ تۇرىدۇ؟ ئەڭ ياخشىسى، بەزى كىشىلەر ئەڭ ياخشىسى جەبەل رەھماننىڭ ئۈستىگە چىقىپ تۇرۇۋالساق ياخشى دەپ ئويلايدۇ. ئەمەلىيەتتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەبەل رەھماننىڭ ئۈستىگە چىقماي، جەبەل رەھمادىكى قارا يوغان قورام تاشلىرىغا تۆگىسىنىڭكى ئالدى تەرىپىنى قىلىپ، ئەشە تۆگىسىنىڭ ئۈستىدە تۇرۇپ دۇئا زىكىر قىلغان. ئاشۇ جەبەل رەھماننىڭ بېقىنىدا، پەس تەرىپىدە تۇرسا ئەڭ ياخشىسى شۇ. بۇ جەبەل رەھمە ئاشۇ ئەرپاتنىڭكى ئوتتۇرىدا. نېمە ئۈچۈن شۇنداق قىلىش ئەۋزەل؟ لأنه صلى الله عليه وسلم راح عقب الصلاة إلى الموقف. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى نامازنى ئوقۇۋەتكەندىن كېيىن مەۋقىفكە بېرىپ تۇرغان. يەنى شۇ ئەرپات مەيدانىغا بېرىپ تۇرغان. ووقف على راحلته. تۆگىسىنىڭ ئۈستىدە ئولتۇرغان. يەنى ئۆرە تۇرغان دېگەن گەپ ئەمەس، يەنى ئولتۇرغان، ھە؟ مستقبل القبلة، قىبلىگە يۈزلىنىپ تۇرغان. يدعو باسطا يديه، قولىنى ئېچىپ دۇئا قىلغان. دۇئادا قول كۆتۈرۈش بىر قائىدە. ھەتتا سەئۇدى ئەرەبىستان ئۆلىمالىرى ئۈچ ئورۇندىن باشقا يەردە قول كۆتەرسە بولمايدۇ دەيدىغانلىرىمۇ مۇشۇ ئەرەپات مەيدانىدا قول كۆتۈرۈپ دۇئا قىلىدۇ، شۇ سۈننەت دەپ قارايدۇ. كالمستطعم المسكين، خۇددى ئوزۇق-تۈلۈك تىلەپ تۇرۇۋاتقان بىچارىدەك مۇشۇنداق قولىنى ئېچىپ كۆتۈرۈپ تۇرىدۇ دەيدۇ. رواه ابن عباس رضي الله عنهما. مۇشۇ ھەدىسنى، كالمستطعم المسكين دېگەن مۇشۇ ئىبارە بىلەن كەلگەن ھەدىسنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ئاجىزراق سەنەد بىلەن رىۋايەت قىلغان. لېكىن ئۇ يەردە دۇئا قىلىش ۋە ھاكازا ھەممىسى سەھىھ ھەدىسلەردە كەلگەن. ويقدم الثناء والحمد والصلاة على النبي صلى الله عليه وسلم كما تقدم. يۇقىرىدا بىز بىر نەچچە ئورۇندا بايان قىلىپ ئۆتكەندەك، دۇئا قىلىشتىن ئىلگىرى ئاللا تائالاغا ھەمدۇ سانا ئېيتىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت سالام يوللىغاندىن كېيىن، ئاندىن ئۆزىنىڭ تىلىكىنى تىلەيدۇ. بولمىسا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك قائىدىسىنى قىلماي ئالدىراپ تىلەپ كەتكەندەك بولۇپ، عجل هذا دېدى. كالمستطعم المسكين. يەنى مۇشۇ سورۇندا، مۇشۇ مەيداندا، مۇشۇ ھالەتتە پۈتۈن دۇنيادىن ھەر خىل رەڭگارەڭ ئادەملەر، ھەر خىل تىللىرى بىلەن ئاللا تائالاغا يۈزلىنىپ تىلەكلىرىنى تىلەيدىغان، رەھمەت ياغىدىغان مۇشۇنداق بىر مەيدان بولغاچقا، ئاللا تائالانىڭ ھۇزۇرىدا ئۆزىنى ناھايىتى ئاجىز، خار، بىچارە، يېلىنغان ھالەتتە تۇتۇپ، ئاللا تائالانىڭ پەزلى مەرھەمىتى ۋە ئېھسانىغا تەلپۈنگەن ھالەتتە، تەۋبە قىلغان ھالەتتە ۋە يىغلىغان ھالەتتە، يىغلاپ تۇرۇپ، ئاللا تائالاغا ئارقا-ئارقىدىن توختىماي دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندا ئادەتتە ئۈچ قېتىم تەكرارلاپ دۇئا قىلىش ياخشى. وإن وقف قائما أو قاعدا جاز. ئۆرە تۇرۇپ ياكى ئولتۇرۇپ دۇئا قىلسىمۇ بولىدۇ، جائىز. والأول أفضل. ئۆرە تۇرۇپ دۇئا قىلسا تېخىمۇ ئەۋزەل. ياكى تۆگە، ئات، ئۇلاغلارغا مىنگەن ھالەتتە چۈشمەي دۇئا قىلسىمۇ ئۇمۇ ئەۋزەل. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇنداق دۇئا قىلغان. ئۇندىن قالسا يەرگە چۈشۈپ ئۆرە تۇرۇپ دۇئا قىلىش، ئۇندىن قالسا ئولتۇرۇپ دۇئا قىلىش ئەۋزەل. ويلبي في الموقف ساعة بعد ساعة. ئاشۇ مەيداندا تۇرۇپ، پات-پات تەلبىيە توۋلاپ قويىدۇ. جۇمھۇرنىڭ قارىشى مۇشۇ. ئىمام مالىكتىن كەلگەن بىر قاراشتا، كۈن قايرىلغاندىن كېيىنلا تەلبىيەنى توختىتىدۇ دەپ قارىغان. لېكىن جۇمھۇر ئۆلىمالار تاكى شەيتانغا تاشنى ئاتقانغا قەدەر تەلبىيەنى توۋلاپ داۋاملاشتۇرىدۇ دەپ سەھىھ ھەدىسلەرگە تايانغان. مانا، لأنه صلى الله عليه وسلم ما زال يلبي حتى أتى جمرة العقبة. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ سەھىھ ھەدىستە كەلگەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاكى مىناغا بېرىپ، چوڭ شەيتانغا تاش ئاتقانغا قەدەر تەلبىيەنى توختاتمىغان. تاش ئاتقاندىن كېيىن ئاندىن توختاتقان. جەمرەتۇل ئەقەبە دېگىنىمىز جەمرەتۇل كۇبرا. بۇ مەككىگە ئەڭ يېقىن شەيتان. مىنادىن شۇ مەككە تەرەپكە كەلسەك، كىچىك شەيتان، ئۇنىڭدىن كېيىن ئورتا شەيتان، ئۇنىڭدىن كېيىن چوڭ شەيتان. چوڭى جەمرەتۇل ئەقەبە. بىرىنچى كۈنى چوڭ شەيتانغىلا يەتتە تاشنى ئاتىمىز. كۈن چىققاندىن كېيىن تاكى قايرىلغانغا قەدەر شۇ سۈننەت. قال: وعرفات كلها موقف إلا بطن عرنة. ئەرپات مەيدانىنىڭ ھەممىسى ھاجىلار تۇرۇشقا بولىدىغان ئورۇن. شۇنىڭ ئىچىدە پەقەتلا باتنى ئۇرەنە، ۋادى ئۇرەنە دېگەن بىر جاي بار. بۇ ۋادى ئۇرەنە مۇزدەلىفىدىن شۇنداق بارساق، مەسجىد نەمىرە بارغۇ. نەمىرە دېگەن شۇ چاغ بۇرۇنقى بىر كەنتتەك بىر جاي. شۇ ۋادى ئۇرەنە شۇ تاغنىڭ باغرىدىكى بىر ۋادى، جىلغا. شۇ جىلغىنىڭ ئەڭ چوققا يېرىدە سەل كەلكۈن سۇلىرى ئاقىدىغان ئۇنداق ئېقىندەك بىر جاي بار. يەنى سەل كەپ قالسا ئاقىدۇ، بولمىسا قۇرۇق. يۇمشاق ھېلىقى قۇملۇق. ئەڭ چوققا يېرى. شۇ يەردە تۇرۇشقا بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگىرەك چىقىپ تۇرسا بولىدۇ. ئېگىزرەك يەرلىرىگە چىقىپ تۇرسا بولىدۇ. لېكىن چوققىغا چۈشۈپ تۇرۇشقا بولمايدۇ. لقوله صلى الله عليه وسلم: عرفات كلها موقف وارتفعوا عن بطن عرنة. ئەرپاتنىڭ ھەممىسى تۇرسا بولىدىغان جاي، لېكىن ئۇرەنە ۋادىسىنىڭ شۇ چوققا يېرىدىن سەل ئۈستىگىرەك چىقىپ تۇرۇڭلار دېگەن. بۇ سەھىھ ياكى ھەسەن دەرىجىلىك ھەدىس. ئەمدى ئەرەفات دېگەن، ئاشۇ بىز ھەج قىلغان چاغدا ئەرەپە كۈنى تۇرىدىغان جاينىڭ ئىسمى. شۇ مەيداننىڭ ئىسمى. ئەرەپات تۇرغان ۋاقتىمىزدا ئەرەپاتنىڭكى چېگرا بەلگىلىرى بار. شۇنى بېكىتىپ قويغانلىق. بۇنداق قورام تاشلىرىدىن قىلىپ چېگرا بەلگىلەپ قويغانلىق. مەسچىدى نەمىرانىڭ قېشىدىمۇ شۇنداق تاشلار بار. بەتنى ئۇرەنە نېمە ئۈچۈن تۇرمايدۇ دېگەندە، ئۆلىمالار بەزىلەر بۇ بەتنى ئۇرەنە ھەرەمگە تەۋە دەيدۇ. ئەرەفات بولسا ھىلغا تەۋە. شۇ مەككىلىك ھەجگە چىققان ۋاقتىدا مەككىدىن ئېھرام باغلاپ چىقىدۇ، ھەرەمدىن ھىلغا چىقىدۇ دېدۇق. يەنە بەزى رىۋايەتلەردە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەيتاننى شۇ باتنىڭ ئورنىدا كۆرگەن بولغاچقا، ئۇ شەيتان تۇرغان يەردە تۇرماڭلار دېگەن مەزمۇندا چەكلىگەن دېيىلىپتۇ. شۇڭا بىز مەيداندا تۇرغان ۋاقتىمىزدا شۇ چېگرىنىڭ ئىچىدە تۇرۇشقا قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. يەنى باتنى ئورانادا تۇرۇپ قالىش شۇ جائىز ئەمەس. ئىجمائەن جائىز ئەمەس. پەقەتلا ئىمام مالىكتىن كەلگەن قاراشتا قان قىيسا، ۋاجىپنى تەرك ئەتكەندەك قان قىيسا جايىغا چۈشۈپ كېتىدۇ دەپ قارايدۇ. نەمىرە مەسچىتىنىڭكى ئىسمى بۇرۇن مەسجىدى ئىبراھىم دەپ ئاتالغان بولۇپ، ئالدى تەرىپى ياكى غەربىي تېمى باتنى ئوراناگە يېقىن كېلىپ قالىدۇ. ۋادى ئورانادا. بىر تەرىپى نەمىرە، يەنە بىر تەرىپى ئەرەفات. ئىمام مالىك قوي سويۇش قان قىلسا بولىدۇ دېگەندە، بۇ ئىجما، ھەنىپىي مەزھەپنىڭ ئىجماسى. جائىز ئەمەس. جائىز ئەمەس، ئىككىدە ئىجما بار. يا تۇرساڭ بولمايدۇ. ئەمما تۇرۇپ قالسا نېمە بولىدۇ دېسە، ئۇ چاغدا جۇمھۇر ئۆلىمالار ھەج، ھەج بولمىدى، بۇ ھەج بولمىدى دېدى. چۈنكى ئەرەپاتتا تۇرماي باشقا يەردە تۇردى. ئىمام مالىكچۇ جائىز ئەمەس ئىشتىن بىرنى قىلىپ قالدى، ۋاجىپنى تەرك ئەتتى. بىر قان قىلىۋەتسە، ھەجى توغرا بولۇپ كېتىدۇ. بۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئەرەپاتنىڭ ئىچىدە تۇرۇش، ۋۇقۇف، يەنى ئۆلچەملىك تۇرۇشنىڭ شەرتى. ئەشۇ يەردە تۇرمىسا، باشقا يەردە تۇرۇپ قالسا، تۇرمىغان ھېسابتا. ئەگەر ئۇ يەردە تۇرماي، باشقا يەردە تۇرۇپ قالسا، شۇ ھەجنى ئۆمرىگە ئايلاندۇرۇۋېتىپ، ئۆمرە قىلىۋېتىپ، كېلەر يىلى ھەج قىلىشى ۋاجىپ بولىدۇ ۋە بىر قوي قان كېلىدۇ. بىز باياتىن دەپ ئۆتكەندەك، ئەرەپاتتىكى شۇ جەبەل رەھمەگە ئۈستىگە چىقىش كېرەك ئەمەس، پەس تەرەپتە تۇرسىمۇ بولىدۇ. ياكى ئەرەپاتنىڭ قەيەردە تۇرسا بولۇۋېرىدۇ. ئۈستىگە چىقمىسا بولمايدىغاندەك، ئاينىدا بىر ئويلاپ قالىدىغانلىقى بار. قال: ووقت الوقوف من زوال الشمس إلى طلوع الفجر الثاني من الغد. باياتىنقىسى ئورۇن چەك چېگرىسى ئىدى. ماۋۇ زامان چەك چېگرىسى. ئەرەپات تۇرغاندا قاچاندىن قاچانغىچە تۇرسا ھېساب بولىدۇ. تۇرۇش ۋاقتى ئاشۇ ھەرىپە كۈنىنىڭكى كۈن قايرىلغاندىن تارتىپ، ئەتىسى، يەنى ھېيتنىڭ بىرىنچى كۈنى تاڭ ئاتقان قەدەر. لأنه صلى الله عليه وسلم وقف بعد الزوال. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەرەپاتتا كۈن قايرىلغاندىن كېيىن تۇرغان. پېشىن بىلەن ئەسىرنى ئوقۇپ بولاپ بېرىپ تۇرغان. ۋە شۇ يەردە دېگەن، خذوا عني مناسككم دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تۇرۇشنىڭ باشلىنىش نۇقتىسى كۈن قايرىلغاندىن كېيىن باشلىنىدۇ. پېشىن بىلەن ئەسىرنى ئوقۇۋەتكەندىن كېيىن بىراقلا بېرىپ تۇرىمىز. شۇ سۈننەت باشلىنىش نۇقتىسى. ئۇندىن ئىلگىرى تۇرۇپ قالسا، ئۇندىن ئىلگىرى تۇرۇپ، مەسىلەن، پېشىن بولغۇچە تۇرۇپ، ئاچا مىناغا كەتكەن بولسا ھېساب ئەمەس. ھەزرىتى جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە، شۇ ئۇزۇن ھەدىستە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنادىن كۈن چىققاندىن كېيىن ماڭدى، ئۇندىن كېيىن نەمىرەگە بېرىپ چېدىرى تىكىلدى، ئۇندىن كېيىن ئەشەدە پېشىن بىلەن ئەسىرنى ئوقۇدى دېگەندىن كېيىن، ثم ركب رسول الله صلى الله عليه وسلم حتى أتى الموقف، ۋە پېشىن بىلەن ئەسىرنى ئوقۇپ نەمىرەدە، ئاندىن ئەرەپات مەيدانىغا بېرىپ، فجعل بطن ناقته القصواء إلى الصخرات. تۆگىسىنىڭ، قەسۋا دېگەن ئاشۇ تۆگىسىنىڭكى ئالدى، يا قورساق تەرىپىنى جەبەل رەھمىنىڭكى ئاستىدىكى قارا، يوغان قورام تاشلار تەرىپىگە قىلىپ تۇردى. وجعل حبل المشاة بين يديه. پىيادىلەر ماڭىدىغان ئاشۇ قۇملۇق جاينى ئالدىغا قىلىپ تۇردى. قىبلىگە يۈزلىنىپ تۇردى. واستقبل القبلة فلم يزل واقفا حتى غربت الشمس. تاكى كۈن پاتقان قەدەر تۆگىسىنىڭ ئۈستىدە دۇئا تىلەپ ۋە زىكىر قىلىپ تۇردى. حتى غربت الشمس وذهبت الصفرة. كۈن پېتىپ، كۈن پېتىشتىكى سېرىقلىق يوقاپ كەتكەن قەدەر تۇردى. وذهبت الصفرة قليلا حتى غاب القرص. كۈننىڭ توقۇچىمۇ تولۇق پېتىپ بولغان قەدەر ساقلاپ تۇردى. وأردف أسامة خلفه. ھەزرىتى ئۇسامىنى ئارقىغا مىنگەشتۈرۈۋالدى. ودفع رسول الله صلى الله عليه وسلم. مۇزدەلىپە تەرەپكە رەسۇلۇللا ئۇسامە بىلەن بىللە يۈرۈپ كەتتى. بەلكى سۈننەت بويىچە تۇرۇشنىڭ باشلىنىش نۇقتىسى كۈن قايرىلغاندىن كېيىن، پېشىن بىلەن ئەسىرنى بىر ئوقۇۋەتكەندىن كېيىن بېرىپ تۇرىمىز. ئەرەپاتتا تۇرۇشنىڭ سۈننەت بويىچە ئاياغلىشىدىغان ۋاقتى كۈن پاتقاندىن كېيىن. كۈن پاتقاندىن كېيىن ناھايىتى بېسىق بولۇپ كېتىدۇ دەپ قالساق، 15 مىنۇت يا يېرىم سائەت ساقلىۋېتىپ، سەل سېلىككەندىن كېيىن ماڭساقمۇ بولىدۇ. شۇنداق بولغاندىكىن مۇشۇ قايتىش ۋاقتى كۈن پاتقاندىن كېيىن، ئەنە مۇشۇ كۈن قايرىلىشتىن باشلاپ كۈن پاتقانغا قەدەر تۇرۇش ۋاجىپ. باشلىنىش نۇقتىسى بىلەن ئاياغلاشتۇرۇش نۇقتىسىنىڭ سۈننەتلىكى ئۇ بىر تەرەپتە. ئەمدى شۇ ئارىلىقتا تولۇق تۇرۇش ياكى كۈن پېتىشتىن بۇرۇن ئەرپاتتىن كېتىپ قالماسلىق ۋاجىپ. ئەگەر كۈن پېتىشتىن بۇرۇن كېتىپ قالسىچۇ، سۈننەتكىمۇ ئەمەل قىلمىغان بولدى، ھەم ۋاجىپنى تەرك ئەتكەن بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بىر قوي قان كېلىدىغان گەپ. قان كەلسە ھەج تامام بولغاندا ئۇ كۈن ئەسلى تۇرمىغاندىكىن. شامغا قەدەر تۇرمىسا بىر قوي قان كېلىدۇ. مەسىلەن، 5تە نامازشام بولدى دېسەك، بۇ كىشى ئەسىر بىلەنلا كېتىپ قاپتۇ. مىناغا بۇرۇنراق بېرىپ، بايادا يا دۇكان ئاچقاچ تۇراي ياكى تاماق ئەتكەچ تۇراي دەپ، مەسىلەن، يا بېسىپ قېلىپ قالغاچ ماڭغاچ تۇراي دەپ مېڭىپ قالغان بولسا، ئەشەدە بىرەر ئىككى سائەت تۇرغاندىكىن ھاجى بولدى. لېكىن تولۇق تۇرمىغاندىكىن بىر قوي قان كەلدى. ھازىر بىز بايان قىلىۋاتقىنىمىز سۈننەت ۋە قائىدىلىك تۇرۇش، ئۆلچەملىك تۇرۇشنىڭ تەپسىلاتى. ئەمما بىرسى بۇرۇن كېتىپ قالدى، مەسىلەن، ئەسىر بىلەن كېتىپ قالدى، نامازشام بولاشتىن بۇرۇن. كېتىپ قالغاندىن كېيىن، ئاشۇ تېلېفون قىلىپ، ۋاي، كېتىپ قاپتۇ، بۇ چاتاقسىز بىر قوي قان كېلىدۇ، غاچ قايتىپ كەلگەن بولسا، نامازشامدىن بۇرۇن ئەرپات قايتىپ كېلىۋالسا، قوي كەلمەيدۇ. وقال صلى الله عليه وسلم: الحج عرفة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەج ئەرپاتتۇر دېگەن. ئەرپاتتىن باشقا پائالىيەتمۇ بار، لېكىن بۇ شۇ ئەڭ مۇھىم، ئەڭ ئاساسلىق پائالىيىتى دېگەن مەنىدە. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئېھرام باغلاش، تاۋاپ قىلىش، سەئي قىلىش بارغۇ. الحج عرفة، فمن وقف بها ليلا أو نهارا فقد تم حجه. ھەج ئەرپاتتۇر. شۇنداق بولغاندىكىن، كىمكى كېچىسى بولسۇن، كۈندۈزى بولسۇن، ئاشۇ ئەرپاتتا تۇرالىسا، ھەجى تامام بولغان بولدى. ومن فاته عرفة بليل، كېچىسىمۇ تۇرالمىغان بولسا، كېچە تۇرسا، تۇرغان بولدى دېدۇق. كېچىسىمۇ تۇرالمىسا، ئەرپات تۇرغان كۈن، شۇ كۈنى كەچتە. يەنى بۇ كېچە ھازىر كۈن پاتقاندىن كېيىن ھېيت كۈنىنىڭ كېچىسى بۇ. ھە؟ ئەرپاتنىڭ كېچىسى ئەمەس. چۈنكى ئەرپاتنىڭ كېچىسى بىز مىنادىكى چاغدا بولاپ بولدى. بىز مىنادا قونغان ئەرپاتنىڭ كېچىسىدە. ھازىر ھېيت كۈنىنىڭ كېچىسىدە تۇرسا بولىدۇ دېدى. ومن فاته عرفة بليل، يەنى شۇ كېچىسىمۇ تۇرالمىسىچۇ، ئۇنىڭمۇ ئۈلگۈرەلمەي قولدىن كېتىپ قالغان بولسا، فقد فاته الحج، ھەج قولدىن كەتتى. يەنى شۇ ھېيت كۈنى بامدات بولغان قەدەر تۇرۇۋالالىسا تۇردى. بامداتتىن كېيىن بېرىپ قالسا بولدى، قولدىن كەتتى دەيمىز. ياق، كېچىسى بارغان كىشى قوي كەلمەيدۇ. لېكىن كۈندۈزى بارغان كىشى شامغىچە ساقلىمىسا قوي كېلىدۇ. مۇنداق. كۈندۈزى تۇرالمىغاندا كەچلىكى. ھە، مەسىلەن، كېچىكىپ قالدى. ماشىنا كېچىكتى، ئايروپىلان كېچىكتى. يا يولدا ئېزىپ كېتىپ قېلىپ، تاپالماي كېچىكىپ چىقىپ قالدى. خۇپتەنگە چىقىپتۇ، يا كېچە سائەت 12لەرگە چىقىپتۇ. ھە، تامام، ماقۇل. ھە، شۇ چاغ بىرەر سائەت تۇرۇپلا، بامداتنى ساقلىماي، بىرەر سائەت تۇرۇۋېتىپلا، يا يېرىم سائەت بولسۇن تۇرۇپ، مۇزدەلىپىگە يۈرۈپ كەتسە بولدى. قان كەلمىدى، ھەج ھەج بولدى. ئەمما پېشىمدىن كېيىن ئەشە ئۈلگۈرۈپ چىققان كىشى شامدىن بۇرۇن كېتىۋالسا، شامغا قەدەر ساقلىمىغانلىقى ئۈچۈن بىر قوي قان كېلىدۇ. بۇ بەك جىڭچىكى مەسىلە ئىكەن ماۋۇ. بۇ ھەدىس ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان ھەدىسكەن، سەنەدى سەھىھ. قال فقد فاته الحج. ئەمدى ھەج قولدىن كەتكەندىكىن قانداق قىلىدۇ؟ فليحل بعمرة. ئۆمرە قىلىپ ئاندىن ئېھرامدىن چىقسۇن. بۇ ئېھراملىق ھالەتتىغۇ. شۇ يەردىلا كىيىمنى كىيىپلا بولدى، قولدىن كېتىپتۇ دەپ ئولتۇرماي، ھەرەمگە كىرىپ، تاۋاپ قىلىپ، سەئي قىلىپ، چېچىنى چۈشۈرتۈپ، ئېھرامدىن چىقىدۇ. وعليه الحج من قابل. كېلەر يىلى ھەجنى قىلىۋېتىشى لازىم. ۋە بىر قوي قان قىلىشى لازىم. دەمۇل فاۋات دەيمىز. ھەج قولدىن كەتكەنلىكتىن ۋاجىپ بولىدىغان قان. قال وإن وقف ساعة بعد الزوال. بىز سائەت دېگەن سۆزنى شەرئىي مەنىسىدە ھازىرقى بىزنىڭ سائىتىمىزدەك. مەسىلەن، 50 مىنۇت، 55 مىنۇت، ئاشۇنداق سائەت. لېكىن ما كىتابلاردا كۆپىنچە بىر دەم، بىر مۇددەت دېگەندەك قىسقىراق ۋاقىتقىمۇ ئىشلىتىدۇ. بىر ھازا تۇرسا، بىردەم ساقلاپ تۇرسا، بعد الزوال، كۈن قايرىلغاندىن كېيىن 1 سائەت ياكى يېرىم سائەت يا 15 مىنۇت تۇرسا، ثم أفاض، ئۇندىن كېيىن مۇزدەلىپىگە كېتىپ قالسا، كۈن پېتىشتىن بۇرۇن، أجزأه. أجزأ دېگەن ئەشە تۇردىمۇ، تۇردى دېگەن شەرت ۋۇجۇدقا چىقتى. تۇرۇش دېگەن ۋۇجۇدقا چىقتى. لېكىن كۈن پېتىشتىن بۇرۇن كېتىپ قالغانلىقى ئۈچۈن قان كېلىدۇ دېگەن. دېمەك، بۇ شەرتنى ئادا قىلدى، تولۇقلىمىدى. شۇ أجزأه دېگەن سۆزمۇ شۇنى كۆرسىتىدۇ. ئەڭ تۆۋەن ئۆلچەمدە تۇرۇش ۋۇجۇدقا چىققان بولدى، لېكىن قان كېلىدۇ. لقوله صلى الله عليه وسلم: من وقف ساعة بعرفة من ليل أو نهار فقد تم حجه. ماۋۇ 1 سائەت بولسىمۇ، بىردەم بولسىمۇ تۇرسا، ھەج، ھەج بولىدىغانلىقىنىڭ دەلىلى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، كىمكى ئەرىپاتتا كېچىدىن يا كۈندۈزدىن 1 سائەت مىقدارى تۇرسا، ئۇنىڭ ھەجى تامام بولغان بولدى، دېدى. ولأن الركن أصل الوقوف. يەنە بىر دەلىل ئەمدى، بۇ يەردە پەرز بولغىنى، ھەجنىڭ ئاساسىي رۇكنى بولغىنى ئەشە تۇرۇش. شۇنداقمۇ؟ تۇرۇش. بۇ خۇددى نېمىگە ئوخشايدۇ؟ ھەنىپىي مەزھەپ رۇكۇ سەجدە قىلغان چاغدا تۇمەئنىنە بولمىسىمۇ، شۇ 2 سېكۇنت، 1 سېكۇنت شۇنداق رۇكۇ قىلىپ ئېڭىش بىلەن قوپۇپ كەتسە، رۇكۇ قىلدى دېگىلى بولدى دەپ، ئاشۇ رۇكۇن ۋۇجۇدقا چىقتى دەيتتۇققۇ. لېكىن تۇمەئنىنە قىلمىغانلىقى ئۈچۈن ئۇ باشقا مەسىلە ئىدى. لېكىن مۇشۇ يەردە ئاشۇ ئەرىپاتتا تۇردىمۇ، تۇرمىدىمۇ؟ تۇردى. ھاجى بولدى دەيمىز. وامتداده، يەنى ئۇزۇن تۇرۇشى بولسا، قاچانغىچە؟ كۈن پاتقانغا قەدەر ئۇزۇن تۇرۇشى بولسا، بۇ ۋاجىپ. ماۋۇ ئەمدى ناماز چۈشكەنگە قەدەر تۇرماي كېتىپ قالسا، قان كېلىدىغانلىقىنىڭ دەلىلى. لقوله صلى الله عليه وسلم: امكثوا على مشاعركم. بۇ ھەج پائالىيەتلىرىنى قىلىدىغان مۇشۇ جايلاردا تۇرۇڭلار. فإنكم على إرث من إرث أبيكم إبراهيم. سىلەر شۇ ئاتاڭلار ئىبراھىم ئەلەيھىسسالام قالدۇرۇپ كەتكەن سۈننەت بويىچە ھەج پائالىيىتىنى قىلىسىلەر دېگەن ھەدىسكە ئاساسەن. يەنى شۇ امكثوا دېگەن بىر بۇيرۇق بار. والأمر يدل على الوجوب. أمر بالمكث وأنه للوجوب. ۋاجىپ دېگەن گەپنى مۇشۇ بۇيرۇقتىن چىقاردۇق دەيدۇ. ھەم رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئاشۇنداق نامازشامغا قەدەر تۇرغان. قانچىلىك مىقداردا تۇرسا، تۇرۇش ۋۇجۇدقا چىققان بولىدۇ دېگەن مەسىلىدە، بىردەم بولسىمۇ، يەنى كۈن قايرىلغاندىن كېيىن، پېشىن بىلەن ئەسىرنى ئوقۇغاندىن كېيىن، پېشىن ۋاقتىدا، شۇ چاغدىن تارتىپ نامازشامغا قەدەر ياكى شۇ ئىككىنچى كۈنى، يەنى ھېيتنىڭ بىرىنچى كۈنى تاڭ ئاتقانغا قەدەر شۇ ئارىلىقتا بىردەم بولسىمۇ، 5 مىنۇت بولسىمۇ، 10 مىنۇت بولسىمۇ تۇرسا، تۇرۇش ۋۇجۇدقا چىققان بولىدۇ. بۇ تۇرۇشنى ئۆرە تۇرسۇن، ئولتۇرسۇن ياكى ئۇخلاپ ئەشە ياتسۇن. ھە؟ مەسىلەن، بىرسى ئۇخلاپ قالدى. ئەشە 1 سائەت. كېيىن، ماڭىمىز دەپلا بۇنى ماشىنىلا ئېلىپ ماڭدى. لېكىن تۇرغان چاغدا ئۇخلاپ ياتقان بولسا، ئەشەدە ياكى ھوشىدىن كېتىپ قالغان بولسا، ئايلىنىپ چۈشۈپ، ئەشە بىرەر سائەت يا يېرىم سائەت بولسۇن، ئاشۇ ئەرىپاتتا شۇ ئادەمنىڭ جىسمى شۇ يەردە تۇردىمۇ، ۋۇجۇدقا چىقتى دەيدۇ. ئەرىپات تېغىدا بۇ ئادەم شۇ يەردە تۇرغان ھېسابتا. لېكىن كېچە تۇرسىچۇ؟ كېچە تۇرسىمۇ ۋۇجۇدقا چىقىدۇ. لېكىن ئەڭ مۇكەممەل شەكىلدە، ئەڭ پەزىلەتلىك شەكىلدە، سۈننەتكە مۇۋاپىق ھالەتتە تۇرغان بولمايدۇ. لېكىن كېچىسى بىرەر سائەت تۇرۇپ قالسا، بامداتقا قەدەر ئۇ يەردە داۋاملاشماي، بىرەر سائەت تۇرۇپلا، باشقا ھاجىغا يېتىشىۋېلىش ئۈچۈن مۇزدەلىپىگە يۈرۈپ كېتىدىغان گەپ. لېكىن بۇ ھالەتتە قان كەلمەيدۇ. چۈنكى سىز پېشىندىن كېيىن تۇرغان بولسىڭىز، نامازشامغا قەدەر نېمىدېمەي تۇرۇشىڭىز لازىم دېگەن نېمە يوق بۇ يەردە كېچىدە. بۇنىڭ دەلىلى شۇ كىتابتىكى «فمن وقف بها ليلا أو نهارا» دېگەن مۇشۇ ھەدىس. يەنە بىر ھەدىستە، عن عبد الرحمن بن يعمر الديلي أن ناسا من أهل نجد أتوا رسول الله صلى الله عليه وسلم وهو بعرفة فسألوه فأمر مناديا فنادى: الحج عرفة، من جاء ليلة جمع قبل طلوع الفجر فقد أدرك الحج. بۇ ئىمام تىرمىزى ۋە ئىبن خۇزەيمىلەر رىۋايەت قىلغان، ئىمام تىرمىزى ھەسەن سەھىھ دېگەن، نەۋەۋى، ئەلبانىيلارنىڭ سەھىھ دېگەن ھەدىس. نەجد تەرەپتىن بەزى ھاجىلار كېچىكىپ كەلدى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ چاغدا ئەرىپاتتا تۇرغان چاغدى. شۇڭا رەسۇلۇللادىن بۇ بىزنىڭ ھەجىمىزنىڭ ھۆكمى قانداق بولىدۇ دەپ سورىغاندىن كېيىن، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا بېرىدىغان جاۋابنى بېرىپ ۋە باشقىلارمۇ شۇنداق كەپ قالغان، كېچىكىپ قالغانلار بولسا ئۇقۇۋالسۇن دەپ جاكارچىسىغا جاكارلاتقۇزدى دەيدۇ. ھەج دېگەن ئەرىپاتتۇر. كىمكى، من جاء ليلة جمع دېگەن مۇزدەلىپىگە ماڭىدىغان كېچە دېگەن بولىدۇ. ھە؟ جەمئ دېگەن مۇزدەلىپىنى دەيمىز. ھازىر مۇشۇ كېچە، شۇ ئەتە ھېيت دېگەن كېچە. شۇ كېچىسى تاڭ ئېتىشتىن بۇرۇن كەپ قالسا، فقد أدرك الحج، ھەجگە ئۈلگۈرگەن بولىدۇ، دېدى. بۇ ئەمدى نەس. تاڭ ئاتقان قەدەر كېلىپ، يېرىم سائەت بولسۇن تۇرالىسا، تۇرۇش پائالىيىتىنى قىلغان بولدى دېگەن مەسىلىدە ناس دەرىجىلىك ھەدىس. ھەم بۇنىڭدا ئىجما بار. ئىمام ئىبنۇل مۇنزىر، ئىبن ئابدۇلبەر، ئىمام نەۋەۋى ۋە ئىبن قۇدامە قاتارلىق ئالىملار بۇنىڭدا ئىجما بارلىقى، يەنى كېچىسى تۇرسا بولىدۇ دېگەن ئىجما بارلىقىنى نەقىل قىلغان. بۇ كېچىكىپ قالغانلار ئۈچۈن بىر رۇخسەت دېگەندەك بىر ئەھۋال. ئەگەر كۈن ساناشتا خاتا ساناپ قېلىپ، يا ئاي كۆرۈشتە خاتا، بىر خاتالىق بولۇپ قېلىپ، پۈتۈن ئاشۇ ھاجىلار ياكى ئاشۇنىڭ 80%، 90% دېگۈدەك خاتا كۈندە تۇرۇپ قالسا شۇ. مەسىلەن، 8-كۈنى ئەرپات دەپ ئويلاپ قېلىپ، 8-كۈنى ئەرپات چىقىپ تۇرۇۋالدى. ئەمدى بۇ 8-كۈنى بولۇپ قالسا، بۇرۇن، يەنى بۇرۇن، بىر كۈن بۇرۇن تۇرۇۋالسا، خاتالىقىنى بىلەلىسە، كېيىن يەنە تۇرۇش ئىمكانىيىتى بارغۇ، كېيىن تۇرۇشى لازىم. بۇ ھېساب بولمىدى. 9-كۈنى توغرا ۋاقىتتا تۇرۇشى لازىم. چۈنكى بۇنىڭ ئورنىنى تولۇقلىۋالغىلى بولىدۇ. ئەگەر بىر كۈن كېچىكىپ تۇرۇپ قالسىچۇ، 9-كۈنى ئەرپات كۈنى ئەمەس دەپ ئويلاپ قېلىپ، مىنا تۇرۇپ، 10-كۈنى، ھېيت كۈنى ئەرپات چىقتى بۇلار. لېكىن ئەمەلىيەتتە بىر كۈن بۇرۇن ئەرپات كۈنى ئۆتۈپ كەتكەن. مەسىلەن، ئاينىدا بولاپ قالسا، ئاشۇندا ھەممە ھاجىلار يا 90% دېگەن ئاينىدا ئويلاپ قالغان بولسا، بۇلارنىڭ ھەجى توغرا بولاۋېرىدۇ. چۈنكى بۇلار شۇ كۈننى بىر ئىجتىھات قىلىپ، ئەرپات كۈنى مۇشۇ كۈنغۇ دەپ كۈچلىرىنى تىرىشىپ باققان، شۇ كۈننى بەلگىلىگەن. شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ھېساب بولىدۇ. بۇنىڭ ھېساب بولۇشىمۇ ئاللا تائالانىڭ ئەپۇ مەرھەمىتى بىلەن. ھەدىستە كېلىشىچە، ئىمام تىرمىزى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلدى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: الصوم يوم تصومون. روزا تۇتۇشلىرى بىر كۈن ئىلگىرى كېيىن بولاپ قالغان بارغۇ، خاتالىق بولاپ قالسىمۇ، سىلەر تۇتقان كۈنى شۇ ھېساب. والفطر يوم تفطرون. روزا ھېيت قىلغان كۈنىمۇ بىر كۈن ئىلگىرى كېيىن بولاپ قالغان بولسا، سىلەر شۇ ئېغىز ئېچىپ، روزا ھېيت قىلغان كۈن شۇ ھېساب. والأضحى يوم تضحون. قۇربان ھېيت كۈنىمۇ سىلەر قۇربان ھېيت قىلغان كۈن شۇ ھېساب. يەنە بەزى رىۋايەتلەردە، وعرفتكم يوم تعرفون. سىلەرنىڭ ئەرپات كۈنۈڭلارمۇ، سىلەر ئەرپات كۈنى دەپ تۇرغان كۈنۈڭلار شۇ، دېگەن. يەنى سىلەر ئىجتىھات قىلىپ، شۇ كۈننى خاتا بەلگىلەپ قالغان بولساڭلار، بۇ خاتالىقىڭلارنى مەغپىرەت قىلىۋېتىدۇ، دېگەن مەنىدە. قال: فمن فاته الوقوف في هذا الوقت. ئەمدى مۇشۇ بەلگىلەنگەن ۋاقىتتا، كېچىسى بولسۇن، كۈندۈزى بولسۇن، بىرەر سائەتمۇ تۇرالماي قالغان كىشى، ئەرپات تۇرۇش قولدىن كەتتى دەيمىز. بۇ كىشىنىڭ قولىدىن كەتتى. فقد فاته الحج. ئەمدى ئەرپات مەيدانىدا تۇرۇش قولدىن كەتكەندىكىن، ھەج قولدىن كەتتى دەيمىز. قانداق قىلىدۇ؟ فيطوف ويسعى ويتحلل من الإحرام. ئۇنىڭدىن كېيىن كەبىگە كىرىپ، تاۋاپ قىلىپ، سەئي قىلىپ، چېچىنى چۈشۈرۈۋېتىپ، ئېھرامدىن چىقىدۇ. يەنى ئۆمرە قىلىپ، ئېھرامدىن چىقىدۇ دېمەكچى. يتحلل بعمرة دەيمىز. ويقضي الحج، ۋە ھەجنى كېلەر يىلىدا قازاسىنى قىلىدۇ. لېكىن بۇ كىشىگە بىر قوي قان كېلىدۇ. لما روينا، يۇقىرىقى ھەدىستە، فليحل بعمرة وعليه الحج من قابل دېگەن. قال: واعلم أن الأحاديث كثيرة في فضيلة يوم عرفة وإجابة الدعاء فيه. بىلگىنكى، ئەرپات كۈنىنىڭ پەزىلىتى ھەققىدە ۋە ئۇ كۈندە دۇئالار ئىجابەت قىلىنىدىغانلىقى ھەققىدە ھەدىسلەر كۆپ. بۇ كۈننىڭ پەزىلىتى ھەققىدە ھەدىسلەر ئەمەس، ئايەتلەرمۇ كۆپ. مەسىلەن، ئەرپات كۈنى ھەققىدە ئاللا تائالا مۇشۇ ئايەتنى چۈشۈرگەن: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. بۈگۈن سىلەرگە دىنىڭلارنى تامام قىلدىم. بۇرۇن، مەسىلەن، ناماز، روزا، ۋە ئۇنىڭدىن باشقا جىھاد ۋە زاكات، مۇشۇ ئىبادەتلەر ھەممىسى بارتتى. لېكىن رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋادانى قىلغان چاغدا مەككە ۋە ئەرپات مەيدانلىرى ھەممىسى شىركتىن تازىلىنىپ، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسۇلمانلارغا ھەج پائالىيىتىنى ئۆگەتكەن. خذوا عني مناسككم ئۆگەتكەن ۋە ئاخىرقى ۋەسىيەتلىرىنى قىلىۋېتىپ، دىننىڭ پۈتۈن ئەھكاملىرىنى تاماملىۋەتكەن. وأتممت عليكم نعمتي. سىلەرگە نېمىتىمنى تاماملىدىم. يەنى ئاشۇ ھەرەم دىيارىنى كاپىرلاردىن تازىلاش، ئىسلام ھاكىمىيىتىنى تىكلەش ۋە ھاجىلارغا مەغپىرەت قىلىش قاتارلىق نېمەتنى تاماملىغان. ورضيت لكم الإسلام دينا. يەھۇدىيلاردىن بىرسى كېلىپ، ھەزرىتى ئۆمەرگە شۇنداق دېگەن: سىلىنىڭ قۇرئانىڭلاردا بىر ئايەت بار. ئەگەر مۇشۇ ئايەت بىز يەھۇدىيلارغا چۈشكەن بولسا، بىز شۇ ئايەت چۈشكەن كۈننى ھېيت بايرام قىلىۋالاتتۇق. قايسى ئايەت ئۇ دېسە، اليوم أكملت لكم دينكم. مۇشۇ ئايەتنى ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن ھەزرىتى ئۆمەر يەھۇدىيغا، مەن بۇ ئايەتنىڭ نەدە چۈشكەن، قاچان چۈشكەن، مۇشۇ ئايەت چۈشكەن چاغ رەسۇلۇللا نەدە تۇرغان، ھەممىنى ئوبدان بىلىمەن. بۇ جۈمە كۈندە ئەرپاتتىن مۇزدەلىپىگە مېڭىشقا تەمشىلىۋاتقان چاغدا كۈن پاتقاندىن كېيىن چۈشكەن. سەن بىزگە ئىش ئۆگەتمىسەڭمۇ، بىزدە زادى مۇشۇ ئەرپات كۈنى، جۈمە كۈنى، ئەرپات كېچىسى، ھېيت كۈنىنىڭ كېچىسى شۇ. شۇ كۈن زادى ھېيت بۇ. يولۇڭغا ماڭە جوھۇت دەپ ئۇنى يولغا سېلىپ قويغان. يەنى بۇ يەھۇدىي بىزگە ئىش ئۆگەتمەكچى. ھەزرىتى ئۆمەر ئوبدان دەككىسىنى قويۇپ يولغا سېلىپ قويدى. ئەمەلىيەتتە راست ھېيت ئەمدى. مەسىلەن، جۈمە كۈنى بىر ھېيت دېسەك، ئاشۇ قۇربان ھېيت كۈنى بىر ھېيت. ھارپىسىمۇ ھېيتنىڭ تەييارلىقى. شۇنداق بىر بەلگىلەپ بولغان نەرسە. يەنە والفجر وليال عشر. ليال عشر نىڭ ئىچىدە مۇشۇ ئەرپات كۈنىمۇ بار. ئاشۇ واذكروا الله في أيام معلومات. ئاشۇ ئەييامۇل مەلۇماتنىڭ ئىچىدە مۇشۇ ئەرپات كۈنى بار. يەنى ئاشۇ 10 كۈن دېسەك، ئەييامۇل مەلۇماتنى، شۇنىڭ ئىچىدە مۇشۇ ئەرپات كۈنى بار. يەنە والشفع والوتر دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، الشفع يوم الأضحى. شەفئ دېگەن قۇربان ھېيت كۈنى، والوتر ئەرپات كۈنى دېگەن. يەنە والسماء ذات البروج واليوم الموعود. يەۋمۇل مەۋئۇدنى تىرمىزىدە كەلگەن بىر ھەدىستە، يەۋمۇل مەۋئۇد يەۋمۇل قىيامە. مەشھۇد بولسا يەۋمۇ ئەرەفە، شاھىد يەۋمۇل جۇمئە دېگەن. يەنى مۇشۇ ئايەتلەردە ئەرپات كۈنىنىڭ پەزىلىتى كەلگەن. ھەدىسلەردىمۇ، مەسىلەن، شۇ يىل بويى قىلغان ئىبادەتنىڭ ئىچىدە مۇشۇ 10 كۈندە قىلغان ئىبادەتتەك پەزىلەتلىك ئىبادەت يوق. ھەتتا جىھاد قىلغان كىشىنىڭمۇ پەزىلىتى مۇشۇ 10 كۈندە قىلغان ئىبادەتكە يەتمەيدۇ. پەقەتلا بىر كىشى جىھادقا چىقىپ، ئۆزىمۇ شېھىت بولاپ، ھەممە نەرسىدىن ئايرىلىپ، ئۆيگە ھېچنېمە قايتمىسا، شۇنىڭغا تەڭ بولۇشى مۇمكىن دېگەندەك ھەدىس بارغۇ. مۇشۇ 10 كۈننىڭ ئىچىدە ئەرپات كۈنى بار. بۇ ئەرپات كۈنىنىڭ پەزىلىتىنى كۆرسىتىدۇ. يەنە بىر سەھىھ مۇسلىمدىكى ھەدىستە، صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده. مەن ئەرپات كۈنىدە روزا تۇتۇشنى ئۆتكەن بىر يىل ۋە كېلىدىغان بىر يىلنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلىدۇ دەپ ئويلايمەن، دېگەن. ئەرپات كۈنىدە روزا تۇتۇش ھاجىلارغا سۈننەت ئەمەس، ھاجىلاردىن باشقىلارغا سۈننەت. يەنە الحج عرفة دېگەن ئاشۇ ھەدىسمۇ ئەرپات كۈنىنىڭكى پەزىلىتىنى كۆرسىتىدۇ. ئىبن ھىببان رىۋايەت قىلغان بىر ھەدىستە، ما من يوم أفضل عند الله من يوم عرفة، ينزل الله إلى السماء الدنيا فيباهي بأهل الأرض أهل السماء، فيقول انظروا إلى عبادي شعثا غبرا ضاحين جاءوا من كل فج عميق يرجون رحمتي ولم يروا عذابي. فلم ير يوم أكثر عتقا من النار من يوم عرفة. ئىبن ھىببان رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىستە، ئاللا تائالانىڭ نەزىرىدە ئەرپات كۈنىدىنمۇ ئەۋزەل كۈن يوق. ئاللا تائالا شۇ كۈنى دۇنيانىڭ ئاسمىنىغا چۈشىدۇ. چۈشۈپ، ئاشۇ مۇبارەك زېمىندا، ئاشۇ مەيداندا توپلانغان نۇرغۇن خالايىقنى كۆرسىتىپ تۇرۇپ، پەرىشتىلەرگە پەخىرلىنىدۇ. كۆردۈڭلارمۇ بەندىلىرىمنى؟ بۇلار چاچلىرى چۇۋۇق، ئاۋارە ھالەتتە، توك-تەرەت ھالەتتە كېلىشتى. قۇربانلىق قىلىشتى. بۇلار نە-نەلەردىن كەلدى، يىراق جايلاردىن. رەھمىتىمنى تىلەپ، ئازابىمنى كۆرمەي تۇرۇپ، رەھمىتىمنى تىلەپ كەلدى. ئەگەر ئازابىمنى كۆرگەن بولسا قانداق قىلاتتى؟ دەيدۇ. يەنى پەرىشتىلەرگە ئاشۇ مەيداندىكىنى كۆرسىتىپ، كۆردۈڭلارمۇ؟ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلدى. مۇنداق توك-تەرەت ھالەتتە ئاۋارىلاپ، مېنىڭ رەھمىتىمنى تىلەپ تۇرۇۋاتىدۇ. پەرىشتىلەر نېمە دېگەنتى؟ ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان چاغدا، أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. بىز شۇنداق سىزنى ئۇلۇغلاپ ئىبادەت قىلىدىغان تۇرساق، قان تۆكىدىغان مۇنداق ئەسكى خەقنى يارىتاملا دېگەن. شۇڭا كۆردۈڭلارمۇ دەپ كۆرسىتىپ قويدى. ئاللا تائالا ئۆزىنىڭ ھېكمىتىنى كۆرسىتىپ قويغان. سەھىھ مۇسلىمدىكى ھەدىستە ھەزرىتى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا، ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة. ئەرپات كۈنىدىكىدەك ئاللا تائالا ئىنسانلارنى دوزاختىن ئازاد قىلىدىغان كۈن يوق. وإنه ليدنو ثم يباهي بهم الملائكة. ئاللا تائالا يېقىنلىشىپ، پەرىشتىلەرگە ئاشۇ مەيداندا تۇرغان كىشىلەرنى كۆرسىتىپ پەخىرلىنىدۇ. فيقول ما أراد هؤلاء؟ پەرىشتىلەردىن سورايدۇ. ما مەيداندىكى توپلانغان خەقلەر نېمە ئۈچۈن كەلگەندۇ؟ بۇ خۇددى ئىبادەت قىلماي، مۇشۇنداق ئەسكىلىك قىلىدىغان خەقتەك مۇنداق نېمە قىلغاندىكىن، ئۇلار ئۇنداق دەپ قويىدۇ. يەنە بۇنىڭ پەزىلىتى، شۇ كۈندە شەيتان ناھايىتى ئاچچىقىدا چىدىيالماي، ئاشۇنداق قان قۇسىدىغان كۈنى بۇ شەيتان. ئىمام مالىك مۇۋەتتادا رىۋايەت قىلغان بىر ھەدىستە، ما رؤي الشيطان يوما هو فيه أصغر ولا أدحر ولا أحقر ولا أغيظ منه في يوم عرفة. ئەرپات كۈنىدەك شەيتان ئاشۇنداق خار، تۆۋەن، ناھايىتى ئاچچىق يۇتقان ھالەتتە ئۇنداق كۆرۈلۈپ باقمىغان دەيدۇ. ئەرپات كۈنىدە شۇنداق ئېغىر ئەھۋالدا بولىدۇ. وما ذاك إلا لما رأى من تنزل الرحمة. بۇ نېمىدىن دېسە، شۇ كۈندە شەيتان ئاللا تائالانىڭ رەھمەتلىرىنىڭ ئاشۇ كەلگەن بەندىلەرگە ياغىدىغانلىقىنى كۆرۈپ چىدىيالمايدۇ دەيدۇ. وتجاوز الله عن الذنوب العظام. ھەر چوڭ گۇناھنىمۇ ئاللا تائالا ئۆتۈۋېتىپ، مەغپىرەت قىلىۋەتكەنگە قاراپ چىدىيالمايدۇ. يەنى ئەرپات كۈنى دۇئا ئىجابەت بولىدىغان كۈن. ئىمام تىرمىزى ھەسەن دەپ رىۋايەت قىلغان بىر ھەدىستە، عن عمرو بن شعيب، خير الدعاء دعاء يوم عرفة. دۇئانىڭ ئەڭ ئەۋزىلى ئەرپات كۈنىدىكى دۇئا. وخير ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. مەن ۋە مەندىن ئىلگىرىكى پەيغەمبەرلەر دېگەن سۆزلەرنىڭ ئەڭ ياخشىسى مۇشۇ. شۇنداق بولغاندىكىن مۇسۇلمان كىشى مۇشۇنداق بىر سورۇندا، مۇشۇنداق بىر پۇرسەتتە باشقا ئىشلار بىلەن مەشغۇل بولماي، زىكىر، دۇئا، ئىستىغپار، تەھلىل، تەھمىد ۋە تەكبىر، مۇشۇلارنى قىلىپ تۇرۇش لازىم. ئەلۋەتتە، تەلبىيەنى توختاتمايدۇ. ئارىلاپ-ئارىلاپ تەلبىيە توۋلايدۇ. تەسبىھ، تەكبىر، تەھلىل، دۇئا، مۇشۇنىڭ بىلەن ئۆتكۈزىدىغان گەپ. فينبغي أن تجتهد فيه بالدعاء. شۇڭا سەن دۇئادا قاتتىق تىرىشچانلىق كۆرسىتىشىڭ لازىم. وتدعو بكل دعاء تحفظه. سەن بىلىدىغان، ياد بىلىدىغان دۇئانىڭ ھەممىنى قىلىۋال مۇشۇ سورۇن. وإن لم تقدر على الحفظ. ئەگەر يادلىيالمىغان بولساڭ، فاقرأ المكتوب. ھەج كىتابلىرىدا يېزىلغان مەئسۇر دۇئانى، ياخشى مەزمۇنلۇق دۇئانى ئوقۇغىن دەيدۇ. ئەمدى دۇئا قىلىش مۇنداق بىر پۇرسەتتە تىلەشنى بىلىش لازىم. نېمىنى تىلەيمىز، قانداق تىلەيمىز، بۇنى بىلىش لازىم. ئۇ ئەرپاتقا بېرىشتىن ئىلگىرى ئاشۇنداق تىلەپ، تىلەشنى بىلىپ، مۇنداق نېمە قىلمىغان ئادەم ئايرى بارغان چاغدا نېمە ئىش قىلىشىنى بىلمەي، قانداق تىلىشىنى بىلمەي ئولتۇرۇپ قالىدىغان گەپ. دېگەنكەن دۇئانىمۇ قائىدىسى بىلەن قىلىشنى ئۆگىنىش لازىم. ياخشى مەزمۇنلۇق دۇئانى يادلىۋالسا بولىدۇ. ئەگەر يېنىدا كىتابمۇ يوق، دۇئا قىلىشنى بىلمەيدىغان بىر ئادەم بولۇپ قالسا، قانداق قىلىدۇ؟ ئەھلى ئىلىمدىن بىرەرسىنى ياكى دۇئانى ياد بىلىدىغان كىشىنىڭ بىرەرسىنىڭ بېقىنىغا كىرىۋېلىپ، ئاشۇنىڭ قېشىدا دۇئا قىلسا، ئامىن، ئامىن دەپ بەرسىمۇ بولىدۇ. ئەمما ئۇنداق دۇئا قىلىش بىلەن، ئاللا تائالاغا يېلىنىش بىلەن، ئاللا تائالانىڭ ھۇزۇرىدىكى پۈتۈن ئاشۇ رەھمەت ۋە مەغپىرەتكە تەلپۈنۈش بىلەن مەشغۇل بولماي، ئۇ يەردە تېلېفونۇمغا توپقا چېلىۋالسام بولۇپتۇ، رەسىمگە تارتىۋاتقان. مانا شۇ بىلەن مەشغۇل بولسا، بۇ ئادەم نۇرغۇن ياخشىلىقتىن مەھرۇم قالىدۇ. ھازىر بولاۋاتقان ئىش شۇ. ياكى بەزىدە چېدىرنى تاپالماي، نامازشامغىچە شۇ يول مېڭىپ ئۆتكۈزۈپ قالىدۇ. ئۇنىڭ بىلەن شۇنداق بىر ئەھۋال بولۇپ قالسا، بىر يەردە ئولتۇرۇپلا، شۇ ۋاقىت ئۆتسە بولىدىغان شۇ يەردە. نەدە ئولتۇرۇپ، بىر سايە تېپىپ ئولتۇرسا، شۇ يەردە دۇئانى قىلىپ، تىلىكىنى قىلىۋالسا، مەقسەت ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىش بىلەن شۇغۇللانسا، بۇ ئەخمىقانىلىق بولىدۇ. چۈنكى بۇ مەيدان قىيامەتتىكى مەھشەرگاھنىڭ بىر كىچىكلىتىلمىسى. لېكىن بۇ دۇنيادىمۇ مۇنداق قارىساق، ئەمدى دۇنيادا مۇشۇنداق نۇرغۇن خالايىق يىغىلىدىغان ئۇنداق مەيدان يوق. ھە، بەلكى ما تەبلىغ جامائەتنىڭ پاكىستاندىكى رايۋەندە، مەسىلەن، 2 مىليون ئادەم يىغىلىشى مۇمكىن. ئەمما ئۇنىڭدىن باشقا 2 مىليون، 3 مىليون ئادەم بىر مەيدانغا توپلىشىدىغان ئۇنداق بىر سورۇن يوق. شۇنداقكەن، بۇ ئادەمنىڭ جىقلىقى، بۇ يەرگە كەلگەن ئادەمنىڭ ھەممىسىنىڭكى بىر خىل كىيىم بىلەن، مەسىلەن، بىرەر دۆلەتنىڭ پادىشاھى كەپ قالسىمۇ، شۇ بىز بىلەن ئوخشاش، پەرقى يوق. ئۇ شۇ يەردە ئولتۇرۇپ، چاچلىرى چوغ، بىچارە ھالەتتە دۇئا قىلىدۇ. بىزمۇ شۇنداق. ھېچقانداق پەرق يوق. قارا تەنلىك بولسۇن، ئاق تەنلىك بولسۇن، ھەممىسى ئوخشاش. پۈتۈن دۇنيا ئىشلىرىنى تاشلاپ كەلگەن. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭ مەغپىرىتىنى تىلەشتىن باشقا ھېچقانداق مەشغۇلات يوق. دۇنيانى پۈتۈنلەي تاشلىغان ھالەتتە، مۇنداق بىر كەيپىياتتا پۈتۈن ۋۇجۇدىدا ئاللا تائالاغا ئىنتىلگەن، يېلىنغان ھالەتتە تىلەپ تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر كەيپىيات. دۇئا قىلغان چاغدا ئاشۇ دۇئانى دىلىدىن، ئىچىدىن چىقىرىپ، پۈتۈن ۋۇجۇدى بىلەن مۇنداق قىلىش لازىم. ھە، دۇئا قىلغان بىز ئۇيغۇرلار كۆزىمىزگە ياش كېلىدۇ، دۇئا قىلىمىز. باشقىلار ئۇندا يىغلاپ كەتمەسلىكى مۇمكىن. ئەمدى يىغلىيالمايدىغان ئادەملەر بار. دۇئا قىلسا يىغلىيالمايدىغان ئادەملەر قالسا، يىغلاشقا تىرىشىش لازىم. شۇ يەردە كۈچەپ، كۆزىگە ياش كەلتۈرۈپ، چۈنكى بۇ بىر پۇرسەت ئەمدى. شۇ پۇرسەتتە ئەگەر شۇنداق بىر ئىش ھەل بولۇپ قالسا، بۇنىڭ نۇرغۇن گۇناھلار مەغپىرەت قىلىنىدىغان بىر پەيت بولغاندىكەن، بۇ يەردە شۇ يىغلىيالمىسىمۇ كۈچەپ يىغلاپ، ھەدىس بارغۇ، فَإِن لَمْ تَبْكُوا فَتَبَاكَوْا. ياكى يىغلىغانلارنى دوراش لازىم ئىشلەر. شۇ يىغلىغانلار، كۆزىگە ياش كەلگەنلەر قاتارىدا مەغپىرەت قىلىنىپ كەتسە ئەجەب بولماس. هم القوم لا يشقى جليسهم دېگەندەك. ئەمدى ئاشۇ ھەدىستە خير الدعاء دعاء يوم عرفة دېدىغۇ. دۇئا يوم عرفة دەپ بۇ ھەدىستە مەن ۋە مەندىن ئىلگىرى پەيغەمبەرلەر دېگەن دۇئانىڭ ئەڭ ياخشىسى لا ئىلاھە ئىللاللا. بۇ ئاشۇ زىكىر مەسىلەن. بۇنداق قارىساڭ دۇئامۇ شۇ؟ دۇئا ئەمەس. بۇنى بەزى ئۆلىمالار مۇنداق تەقىب قىلدى. بۇ لەۋزى دۇئا شەكلىدە بولمىسىمۇ، تەۋھىد ۋە ئاللا تائالانىڭ كامال قۇدرىتى ۋە ئاللا تائالاغا ھەمدۇ سانا، مەدھىيە بولغانلىقىنىڭ ئۆزى شۇ دۇئا. دۇئادا چوقۇم سەن بىۋاسىتە مانا بەرسىلە، مانا ئاتا قىلسىلە دەپ سورىشىڭ كېرەك ئەمەس. بىرسىنىڭ قېشىغا كېلىپ، ئۆزلىرى بەك سېخىي ئادەم، كىشىلەرگە جىق ياخشىلىق قىلىلا سىلەر دەپ مۇنداق دېسە، بىر نەرسە بەرسىلە دېگەن مەزمۇن چىقىدۇ شۇ. ياخشىلىق قىلسىلە دېگەن گەپ چىقىدۇ. مۇشۇمۇ بىر خىل دۇئا بولىدۇ دەيدۇ ئۆلىمالار. ياكى دۇئا قىلىشتىن ئىلگىرى سەن مۇشۇنداق ھەمدۇ سانا، ئۆز لايىقىدا ئاللا تائالانىڭ ئۇلۇغلايدىغان مەدھىيە ئوقۇشۇڭ لازىم دەيدۇ. نامازدىن كېيىن دۇئا قىلسا بولمايدۇ دەيدۇ. قول كۆتەرسە بولمايدىغان باشقا گەپ. نامازدىن كېيىن دۇئا قىلىش يوق. لېكىن اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت. سەن بەرگەننى باشقىلار توسالمايدۇ. ھە؟ سەن بەرمىگەننى باشقىلار بېرەلمەيدۇ. بەرگىن دېگەن گەپ ئاشۇ. ئاشۇ دۇئا. بەرگىن دېگەن گەپ. شۇڭا تاماق يېگەندىن كېيىن دۇئا قىلسا بولمايدۇ. نېمە قىلىمىز؟ ھەمدە ئېيتىسەن. ھەمدە شۇ، ھەمدۇللا، ھەمدۇ سانا بولسۇن، يەنە بېرەلا دېگەن گەپ ئاشۇ. يەنە بېرەلا دېگەن گەپ. ما مەسىلە. قال ويستحب أن يقرأ عقب صلاته الفاتحة والإخلاص 10 مرات. نامازدىن كېيىن پاتىھە بىلەن ئىخلاسنى 10 قېتىم ئوقۇش مۇستەھەب. سۈرە ئىخلاسنى ئوقۇش بار، لېكىن پاتىھەنى ياكى 10 قېتىم دېگەنگە دەلىل بولماسلىقى مۇمكىن. ويقول، دۇئا قىلىشنى باشلىغان چاغدا مۇنداق دەيدۇ: لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير. بۇنى ئىمام مالىك، تىرمىزى ۋە ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان ھەدىس مۇشۇ. أفضل ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله دېگەن. ئۇندىن كېيىن سۇبھاناللا ۋەلھەمدۇلىللا. ئۇندىن كېيىن مۇنداق تەسبىھ، تەكبىر، تەھلىل، تەلبىيە، زىكىر، ھەممىنى قىلىدۇ. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا رفيع الدرجات، ئەي دەرىجە مەرتىۋىلەرنى كۆتەرگۈچى، يا منزل البركات، ئەي بەرىكەتلەرنى چۈشۈرۈپ بەرگۈچى، يا فاطر الأراضين والسماوات، يەتتە قات ئاسمان زېمىنلارنى يوقتىن بار قىلغۇچى، ضجت لك الأصوات بصنوف اللغات، تۈرلۈك تىللاردا ئاۋازلار ۋارقىرىشىپ، چۇرقىرىشىپ كەتتى. سەندىن دۇئا تەلەپ قىلىپ دەيدۇ. تسألك الحاجات، ھاجىتىنى تىلەپ. وحاجتي أن ترحمني في دار البلاء إذا نسيني أهل الدنيا. مېنىڭ ھاجىتىم بولسا، دۇنيا ئەھلى مېنى ئۇنتۇپ قالغان چاغدا، ئۇستىخانلار چىرىپ كېتىدىغان مۇشۇ دۇنيادا ماڭا رەھمەت قىلغان بولسىلا، مېنىڭ ھاجىتىم شۇ. أسألك أن توفقني لما افترضت علي. ماڭا پەرز قىلغان مۇشۇ ھەج ئىبادىتىنى جايىدا، كما ينبغي، ئادا قىلىشقا مۇۋەپپەق قىلىشلىرىنى تىلەيمەن. وتعينني على طاعتك. مېنى ئۆزۈڭگە ئىتائەت قىلىشقا ياردەم بېرىشلىرىنى تىلەيمەن. وأداء حقك. ھەقلىرىنى ئادا قىلىشقا ياردەم بېرىشلىرىنى تىلەيمەن. وقضاء المناسك التي أريتها إبراهيم خليلك. ئۆزلىرىنىڭ خەلىلى ئىبراھىم ئەلەيھىسسالامغا كۆرسىتىپ قويغان ھەج پائالىيەتلىرىنى تاماملىشىمغا ياردەم بېرىشلىرىنى سورايمەن. ودللت عليها محمدا حبيبك. ئۆزلىرىنىڭ ھەبىبلىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كۆرسىتىپ قويغان ئاشۇ ھەج پائالىيەتلىرىنى تاماملىشىمغا ياردەم بېرىشلىرىنى سورايمەن. اللهم، ئى ئاللا، لكل متضرع إليك إجابة. ئۆزلىرىگە يېلىنىپ تۇرۇپ تىلىگەن ھەر قانداق بىر بەندىگە قارىتا بىر ئىجابەت قىلىشلىرى بار. ولكل مستكين لديك رأفة. مۇستەكىن دېسەكمۇ توغرا. ئىستەكانە دېگەن بويسۇندى، خار بولدى دېگەن مەنىدە. فما وهنوا وما استكانوا، شۇنداقمۇ؟ ئۆزلىرىنىڭ ھۇزۇرىدا ئۆزىنى خار تۇتۇپ، بىچارە ھالەتتە تۇرغان ھەر قانداق بىر بەندىلىرىگە پەزلى مەرھەمەت قىلىشلىرى بار، رەھمەت قىلىشلىرى بار. وقد جئتك متضرعا إليك. مانا مەن ھۇزۇرلىرىغا يېلىنغان ھالەتتە كەپتىمەن. مستكينا لديك، ئۆزلىرىنىڭ ھۇزۇرلىرىدا بىچارە ھالەتتە بويسۇنۇپ تۇرۇپتىمەن. فاقض حاجتي، شۇڭا ھاجىتىمنى راۋا قىلغايلا. واغفر ذنوبي، گۇناھلىرىمنى مەغپىرەت قىلىۋەتكەيلا. ولا تجعلني من أخيب وفدك، مېنى ئۆزلىرىنىڭ ھۇزۇرىغا كەلگەن بەندىلەرنىڭ ئەڭ ئۈمىدسىزىدىن قىلمىغايلا، قۇرۇققا يۇتۇلمىغايلا. وقد قلت، ئۆزلىرى شۇنداق دېدىلەر، وإنك لا تخلف الميعاد، سىلەر ھەرگىزمۇ ۋەدىلىرىنى بۇزمايلا. ادعوني أستجب لكم، ماڭا دۇئا قىلىڭلار، ئىجابەت قىلىمەن دېگەنتىلەر. وقد دعوتك، مانا مەن ئۆزلىرىگە دۇئا قىلىپ تۇرۇپتىمەن. متضرعا سائلا، يېلىنىپ تۇرۇپ، تىلەپ تۇرۇپتىمەن. فأجب دعائي، شۇڭا دۇئايىمنى ئىجابەت قىلغايلا. وأعتقني من النار، مېنى دوزاختىن ئازاد قىلىۋەتكەيلا. ولوالدي، ئاتا-ئانامغىمۇ مەغپىرەت قىلىپ، ئۇلارنى دوزاختىن ئازاد قىلىۋەتكەيلا. ولجميع المؤمنين والمؤمنات، جىمى مۇئمىن ۋە مۇئمىنەلەرگىمۇ مەغپىرەت قىلىۋەتكەيلا. برحمتك يا أرحم الراحمين، دەپ مۇنداق دۇئا قىلىدۇ. آمين يا رب العالمين. ئەخيەب. خەيبە دەيمىزغۇ، ئۈمىدسىز، قۇرۇق قايتقانلاردىن ئەمەس. ئەڭ قۇرۇق ھالەتتە قايتقانلاردىن قىلمىسىلا، ئۈمىدسىز ھالەتتە قايتقانلاردىن قىلمىسىلا. قال: فإذا غربت الشمس أفاض مع الإمام إلى المزدلفة. كۈن پاتقاندىن كېيىن ئىمام بىلەن، ئىمام دېگىنىمىز خەلىفەتۇل مۇسلىمىن ياكى خەلىپە ئورۇنلاشتۇرغان ئەمىر ئۇمارا، ئاينى قوماندانلار، شۇلار بىلەن بىللە مۇزدەلىفىگە قايتىدۇ. لقوله عليه الصلاة والسلام: إن أهل الشرك كانوا يدفعون من عرفة إذا صارت الشمس على رؤوس الجبال. مۇشرىكلار جاھىلىيەت ۋاقتىدا ئەرەپاتتىن كۈن تاغنىڭ ئۈستىدە، تېخى كۈن خېلى ئېگىز چاغدا، نامازشامغا خېلى ۋاقىت بار چاغدىلا قايتىشقا باشلايتتى. تاغنىڭ ئۈستىدە خۇددى كىشىلەرنىڭ بېشىدىكى سەللىدەك تۇرغان ۋاقتىدا، تېخى پاتاي دېمىگەن ۋاقىتلا قايتىتتى دەيدۇ. وأنا أدفع بعد غروب الشمس مخالفة لهم. مانا مەن ئۇلارغا زىت ئىش قىلىش ئۈچۈن كۈن پاتقاندىن كېيىن قايتىمەن دېگەن، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇزدەلىفە، بىز مەككىدىن چىقساق مىنا، مىنادىن كېيىن مۇزدەلىفە، ئۇنىڭدىن كېيىن ئەرەپات. مىنا بىلەن ئەرەپاتنىڭ ئارىلىقىدىكى جاينىڭ ئىسمى. نېمە ئۈچۈن مۇزدەلىفە دەپ ئاتالغان دېسە، چۈنكى كىشىلەر ئەشە توپلىنىپ، بىر-بىرىگە يېقىن تۇرىدىغان بولغانلىقى ئۈچۈنمۇ دېيىلگەن. ئادەم بىلەن ھاۋا ئانىمىز ئەرەپات تونۇشقاندىن كېيىن مۇزدەلىفىدە يېقىنلاشقان دېگەن مەزمۇن بار. ياكى زۇلەفەن مىنەللەيل دېگەن، كېچىنىڭ بىر قىسمى دېگەندىن ئالسا، كېچىدە كىشىلەر شۇ جايغا كېلىدىغان بولغاچقا، ئىزتەلەفە دەپ، كېيىن ئىزدەلەفە دەپ دالغا ئۆزگىرىپ كەتكەن. مۇزدەلىفەنىڭ ئىسمى، يەنە بىر ئىسمى جەمئ دەپ ئاتايمىز. ھەدىسلەردە كېلىدۇ، بىجەمئىن دەپ. نېمە ئۈچۈن جەمئ دەپ ئاتالغان؟ چۈنكى شۇ جايدا كىشىلەر توپلىنىدىغان بولغانلىقى ئۈچۈن ياكى نامازشام بىلەن خۇپتەننى جەملەپ ئوقۇيدىغان بولغانلىقى ئۈچۈن. مەشئەرىل ھارام دەپ ئاتىلىدۇ. مەشئەرىل ھارام. ئاشۇ مۇزدەلىفىدە قۇزاھ دېگەن بىر تاغ بار. ھاجىلار شۇ جايدا تۇرۇپ، ھېيت كۈنى ئەتىگەن بامداتتىن كېيىن مىناغا يۈرۈشتىن بۇرۇن شۇ جايدا دۇئا قىلىدۇ. بۇرۇن شۇ قۇزاھ دېگەن تاغنىڭ ئۈستىگە ئوت قالاپ مۇنداق يورۇتاتتى. ياكى چوڭ شامنى يۇتۇپ قوياتتى خەلىپە ھارۇن رەشىدنىڭ زامانىدا. يەنى شۇ نېمىدە، ئەرپاتتىن مىناغا كېتىۋاتقان چاغدا سول تەرەپتە سەبىر دېگەن بىر تاغ بار. ھەزرىتى ئائىشە شۇ تاغنىڭ ئىچىدە ئىستىقامەت قىلىپ ئولتۇرغان كېيىنكى چاغلاردا. مۇشرىكلارمۇ مېڭىشتىن بۇرۇن «ئەشرىق سەبىر، ئەشرىق سەبىر» دەپ، باشында شۇ تاغنىڭ يۈرۈشىنى ساقلاپ تۇراتتى. ويمشي على هينته الذين يمشون على الأرض هونا. ئالدىرىماي سالماقلىق بىلەن ماڭىدۇ. چۈنكى ئادەم جىق بولغاندىكىن ئالدىراپ ماڭىمەن دېسە، باشقىلارغا ئازار بېرىپ قالىدىغان ئەھۋال بار. كذا فعل رسول الله صلى الله عليه وسلم في ذلك اليوم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ شۇ كۈندە، يەنى مۇزدەلىپىگە ماڭغان چاغدا شۇنداق قىلغان، يەنى ئالدىرىماي، ئالدىرىماي ماڭغان. لېكىن شۇنداق بوشلۇق ئازادىچىلىك بولۇپ قالسا، سەل تېزرەك ماڭغان. كان يمشي العنق إذا وجد فجوة نص. ئالدىرىماي ماڭاتتى. بېكايە بولۇپ قالسا، سەل تېزرەك ماڭاتتى. وقال يا أيها الناس، ئەي خالايىق، عليكم بالسكينة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كەينى تەرىپىدىن تۆگىنى قاتتىق قامچىلىغان چوڭ ئادەمدۇق، مەسىلەن، ھە؟ ئاشۇنداق ھەيدەشكە چاقىرىۋاتقان، قاتتىق ۋارقىراۋاتقان ئاۋازنى ئاڭلىغان چاغدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەي خالايىق، تەمكىن بولۇڭلار، ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىڭلار. ئايىغىدا، مۇشۇ ھەدىسنىڭ ئايىغىدىكى بۇخارىينىڭ رىۋايىتى، فإن البر ليس بإضاع. بۇ يەردە ئەڭ ياخشى ئىشنى قىلىمەن دېسەڭلار، ئۇنى تېز چاپتۇرۇش بىلەن بۇ ياخشى ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ. ئەڭ ياخشى شەكىلدە قىلغان بولمايسىلەر. ويستحب أن يقول عند غروبها قبل الإضافة، قبل الإفاضة. شۇنداقمۇ؟ ئىفادە. كۈن پاتقاندىن كېيىن مۇزدەلىپىگە قايتىشتىن بۇرۇن مۇنداق دۇئا قىلسا ياخشى. اللهم لا تجعله آخر العهد بهذا الموقف. يا ئاللا، مۇنداق بىر مۇبارەك جايدا تۇرۇشۇمنى ئاخىرقى قېتىم قىلىپ قويمىسىلا، بۇندىن كېيىن يەنە كېلىشكە نېسىپ قىلسىلا. وارزقنيه ما أبقيتني. مەن ھاياتلا بولىدىكەنمەن، كېلىشكە نېسىپ قىلسىلا. واجعلني اليوم مفلحا. مېنى بۈگۈن مىشەدىلا نىجاتلىققا ئېرىشكەنلەردىن قىلىۋەتسىلە، مەرھۇمە، رەھمەت قىلىنغانلاردىن قىلىۋەتسىلە، مۇستەجابەن دۇئائى، دۇئايىم ئىجابەت بولۇپ كەتكەنلەردىن قىلىۋەتسىلە، مەغفۇرەن زۇنۇبى، گۇناھلىرىم مەغپىرەت قىلىنىپ كەتكەن بەندىلەردىن قىلىۋەتسىلە، يا ئەرھەمەر راھىمىن، ئامىن. وينبغي أن يدفع مع الإمام. ئىمام بىلەن بىللە مۇزدەلىپىگە مېڭىشى لازىم. ئەسلى قائىدە شۇ. دەفئ دېگەن سۆزنى ئىشلەتتى. الدفع عن عرفات، يەنى ئاشۇ ئەرپاتتىن قوزغىلىشنىڭ باشلىنىشى. قوزغىلىدۇ دېگەن مەنىدە. يەنى دەفئ دېگەن مەنە ئىتتىردى دېگەن مەنىدىغۇ. بۇ يەردە يەسىر، يەبدەئۇ ئەس-سەير دېگەن مەنىدە. لېكىن دەفئ دېگەننى ئىشلىتىشتە كۆپىنچە ئۇلاققا مىنىپ، ئۇلاقنى دېۋىتىدىغان بولغاچقا، قوزغىلىدىغان چاغدا ياكى ئۇلاقنى مېڭىشقا ئىتتىرىدىغان بولغاچقا، دەفئ دېگەن سۆز ئەمدى كېلىدۇ. كىتابۇل ھەجدە كۆپرەك ئىشلىتىدۇ. باشقا يەردە يەسىرۇ، يەمشى دېگەن گەپنى ئىشلىتىشى مۇمكىن. ئايدا ئادەت بولۇپ كېلىدۇ. ولا يتقدم عليه. ئۇنىڭ ئالدىغا ئۆتۈۋالسا بولمايدۇ. إلا إذا تأخر الإمام عن غروب الشمس. پەقەتلا ئىمام مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن كۈن پاتقاندىن كېيىن سەل كېچىكىپ ماڭىدىغان بولۇپ قالسا، مەسىلەن، روزا تۇتقان بولسا، ئىپتار قىلىۋېتىمىز. ھەزرىتى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا روزا تۇتۇپ، ئىپتار قىلىۋېتىپ ماڭغان. فيدفع الناس قبله لدخول الوقت. ئىمام كېچىكىپ قالسا، قايتىش ۋاقتى كەلگەن بولغاچقا، كىشىلەر مېڭىۋەرسە بولىدۇ. ولو مكث بعد الغروب، كۈن پاتقاندىن كېيىن بىر مۇددەت ئەشە تۇتۇشچۇ. وإفاضة الإمام، ۋە ئىمام ماڭغاندىن كېيىن، كۈن پاتقاندىن كېيىن سەل كېچىكىپ قالسا، ئۇ يەردە قليلا خوف الزحمة جاز. بەك بېسىپ بولاپ كېتىدىكەن، سەل سېلىككەن چاغدا ماڭايلى دەپ سەل كېچىكىپ ماڭسا، ئىمامدىن كېچىكىپ قالسا ۋە كۈن پاتقاندىن كېيىن سەل كېچىكسە، جاز، مەيلى بوپتۇ. هكذا فعلت عائشة رضي الله عنها. ھەزرىتى ئائىشە رەزىياللاھۇ ئەنھامۇ روزا تۇتقان بولغاچقا ئىپتار قىلىۋېتىپ، بىردەمدىن كېيىن ئاندىن ماڭغان. وينبغي أن يكثر من الاستغفار. شۇ چاغدا ئىستىغپار ۋە دۇئانى كۆپ قىلىش لازىم. قال تعالى: ثم أفيضوا من حيث أفاض الناس. ئاندىن پۈتۈن خالايىقلار قايتقان جايدىن قايتىڭلار. واستغفروا الله، ئاللا تائالادىن مەغپىرەت تىلەڭلار. إن الله غفور رحيم. ئەنە مۇشۇ ئايەتتە دىققەت قىلساڭلار، ثم أفيضوا من حيث أفاض الناس. باشقا خالايىقلار قايتقان جايدىن قايتىڭلار، ئاش بارغان جايدا تۇرۇپ، تۇرىدىغان جايدا تۇرۇپ، ئاندىن قايتىڭلار دېگىنى قۇرەيشلەرگە خىتاب دېسەك، قۇرەيشلەر بىز ئەھلىل ھەرەم، بىز ھۇممۇس، بىز ھەرەمدىن سىرتىغا چىقىپ يۈرمىسەكمۇ بولىدىغان كىشىلەر دەپ، مۇزدەلىپىگە كېلىپلا توختاپ شۇ يەردە تۇراتتى. ئەرپاتتا تۇرمايتتى. باشقا پۈتۈن خالايىقلار، قۇرەيشتىن باشقىلار ئەرپات تېغىدا تۇراتتى. شۇڭا بۇ قۇرەيشكە خىتاب، سىلەر ئاشۇ باشقا خالايىق قانداق يەردە تۇرۇپ، شۇ يەردىن قايتسا، سىلەر شۇ يەرگە بېرىپ قايتىڭلار دېگەن مەنە. ياكى ئەنناس دېگەندىن مەقسەت ئىبراھىم ئەلەيھىسسالام بولۇشى مۇمكىن. ياكى ئادەم ئەلەيھىسسالام بولۇشى مۇمكىن. ياكى ھەممىسى مەقسەت قىلىنىدۇ دېسەك، ئىبراھىم ئەلەيھىسسالام تۇرغاندەك، ئادەم ئەلەيھىسسالام تۇرغاندەك ۋە پۈتۈن خالايىق تۇرغاندەك، سىزمۇ ئاشۇ يەردە بېرىپ تۇرۇپ قايتىسىلەر دېگەن مەنىدە. ئەفادە دېگەن سۆزگە دىققەت قىلىڭ، ئەفىدۇ دېگەن. ئەسلى بۇ سۇنى مۇنداق قۇيغان، تۆككەندەك بىر نېمىغۇ. خۇددى مۇنداق تەسەۋۋۇر قىلساڭلار، بىر سۇ توسمىسى بولسا، شۇنىڭ نەچچە ئېغىزى بولسا، ھازىر مەسىلەن بەش يول بار. مىناغا ماڭىدىغان پاراللېل بەش يول بار. شۇ بەش يولدىن شۇ ناماز شامدىن كېيىنلا غۇر ئادەملەر شۇ توساقنى شۇنداق كۆتۈرۈۋەتسە، سۇ قۇيۇلغاندەك ياكى سۇ توسمىسىدىن بەش دەرياغا سۇ قۇيۇۋەتكەندەكلا قۇيۇلىدىغان بولغاچقا، ئەفىدۇ دېگەن سۆزنى ئىشلەتكەن. ئەسلى قايتىش دېگەن مەنىدە، ھە، قايتساڭلار بولىدۇ دېگەن گەپ. لېكىن ماۋۇ سۇدەك قۇيۇلۇڭلار دېگەن گەپ. شور قۇيۇلغان. ناھايىتى جىق ئىنسانلار توپلىشىپ، بىراقلا ماڭىدىغان بولغاچقا، أفيضوا من حيث أفاض الناس دېگەن. واستغفروا الله، ئاللا تائالادىن مەغپىرەت تىلەڭلار. چۈنكى مۇشۇ ئورۇن مەغپىرەت تىلەيدىغان ۋە دۇئا ئىجابەت بولىدىغان، رەھمەت ياغىدىغان ئورۇن. ئەمما جاھىلىيەتتىكىدەك ئەرپاتقا بارمايلا نېمىدە تۇرۇۋالماڭلار. ياكى قۇرەيشلەرگە خىتاب دېسەك، جاھىلىيەتتە قىلغان قىلمىشلىرىڭلاردىن ئىستىغپار ئېيتىڭلار دېگەن مەنە. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.